زندگي اسان غريب ۽ امير آهن. امير جيڪو ٻيٺا پر سولا سولا ٻيٺا پر بنگلا ۾ اي سي ۾. هو نه هي جو اڳ ۾ ٻوڏ ٿي ٿي تو مان غريب آن معنيٰ ذميدار ڪو به مارو معنيٰ پاسو ڪو جهليو مڙي ڪي هي آٽو آهي ڪونه جاو پر لڏي ته به کڻي پيسا مان ڏيو جاو ڀڄي پڇي اهو ٻوڏ گي ته اهو خير ٿي معنيٰ ماڻهو پڇي بڙي اهي سڀ پڇي ٻوڏ ٿي. اهي ۾ اهڙو ظلم ڪو هتو معنيٰ صحيح صحيح هتو پر غريب هتو به ويچارا لڏيا وچارا آيا ٿڙي ۾ ڪو ڪٿي ها اهو ٻوڏ آئي ٿي ني ڪهڙي 90 ۾ آئي ٿي. تڏهن اوهين ڪٿي رهتا؟ جڏهن اسين رهتا صوفي ۾. اچھا وہاں ذمہ دار آئے وہاں کہ نہ کوئی پیسو ہے نه ڪو اسان وٽ نه ڪو اوهان وٽ هئي ته جائو پر ٿڙي نه ته هتي بيٺا رهو اسين نه ڪو اوهان کي گهرو ڏيان نه ڪا شيء ڏيان. پڇي هو وڙي هو به ماڻهو ڪنهن غريب وٽ پئسو هتو هو ويچارا نڪري آيا مڙي ڪنهن ته اوهان جهڙا ڪو مدد ڪري ڪري نڪري ويو آيا ٿڙي ۾ مڙي اها وڙي پڇا ڪيا بني سڪي وڙي پوکدا ڪري وڙي اهي سڀ هيڻ اي ٻوڏائي اهي اهي وچ ۾ 11 تي ٻوڏ آئي ته اهي مطابق 11 ٻوڏ آئي اهي ۾ ڪي صورت حال تي 11 ۾ اڳ ۾ آتي 2011 جي ٻوڏ ۾ نه ٻوڏ ۾ اوهان ڪي ڪي ڏٺو 2011 جي ٻوڏ ۾ مون ۾ اي ظلم غريب آهي نه غريب آهي غريبان جو ظلم آهي ۽ غريب ڪهڙي جاء جو ۽ اوهين ڏيکو پيا غريب جو سڙي پيا غريب سڙي ته ڪو ذميدار امير ڪو بيجا سڙي ته ڪوئي ڪونه ٿو سڙي. وچ ۾ جيڪو وائرس جيڪو آيو ته وائرس وائرس ۾ اوهان کي ڪهڙو نقصان ٿيو؟ وائرس ۾ نقصان ڪونه ٿيو.